ہاں جی، السلام علیکم، کیا حال چال آ؟ سارے ٹھیک ہو نا؟ اور سناؤ، روزے کیسے جائی رہے؟ تے یارو، کافی دن ہوئی گئے سے میں ولاگ نہ اپلوڈ کرنا سا کہ تساں ماڑا چینل لائک، کمنٹ، سبسکرائب نہ کرنے تے بڑا ڈس ہارٹ ہونا ہے۔ لیکن کچھ بندیاں نے کمنٹ آئے کہ یارو ولاگ نہیں اچھنے پے، تے کوئی ولاگ اپلوڈ کرو چینل پر۔ تے ولاگ ہی جڑے رہے، بڑا مزے نا ولاگ ہوسی۔ تو چلیے شروع کرتے ہیں۔ کزن اپنے نا یارو میں ویٹ کرنا پیا، او اچھا کیاں کہ آئی ویڈیو کلپ وغیرہ او شوٹ کرنے وچ ماڑی کافی زیادہ مدد کرنے والا۔ احتشام بھائی آئی ہے۔ ہاں جی، السلام علیکم، کیا حال ہے احتشام بھائی؟ ٹھیک ہو؟ اور سناؤ، صحت طبیعت کیسی ہے؟ تے کیڑی جا پہلے جلیے؟ پہلے جلنے آں ساردا اپر۔ تے دوا پوائنٹ کیڑا ہے؟ چلو دسی چھوڑو۔ پار جلساں پونچھ ریور پارک، گوری پارک وی اسی بڑا آنے، یعنی انہاں ناں تو او مشہور ہے۔ تے چلو پہلے جلنے آں ساردا، تے اتھا کلپ شوٹ کری اچھنے آں۔ نہیں، معین بھائی اپنا فراری نکال رہے ہیں۔ مست جوک مارا رے۔ اس ٹائم کھلتے نے آں ساردا اساں تے تقریباً تساں اس نکیار روڈ پر کوٹلی سوں چڑھسو جی تے تساں 5 منٹ وی نہیں لگنے تساں ساردا ہوسو، ٹھیک ہے۔ تے باقی ویو تساں چیک کری سکنے ہو۔ احتشام بھائی، تساں کنو کیمرہ۔ چلو، تساں سارے تکی سکنے ہو کہ گڈیاں موٹر سائیکلاں نی پارکنگ ہے تے، لیکن جیڑی کوٹلی ساڑی عوام نی بڑی نیازی ہے۔ اے تکی سکنے ہو، او موٹر سائیکل اپر چاڑھیا جنے نے بچیاں۔ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ چلو جی، احتشام بھائی، جو جی کیا بن پارک والی سائیڈ۔ اس بائیک کا ویو دیکھ کرنے لگے ہیں۔ Oh my God! Wow! پیاری، اساں ہن پارک اچ آئی گئے ہاں تے یعنی کہ تکی کنو کہ ہن آہستہ آہستہ عوام پچھا جیڑا نا، افطاری نی تیاریاں لگی نی، ٹھیک ہے۔ اساں وی جیڑا نا، ولاگ پورا شوٹ کری تے پھر جلساں تے افطاری شفطاری کرساں۔ تے بڑا یعنی کہ زبردست ویو اساں دساں۔ تساں اتھا پارک اچ آئے ہو، ٹھیک ہے، تساں اتھوں جیڑا اساں نظارہ تکسو نا، ٹھیک ہے، تکنے آلا ہے تھلیر کالونی نا، دریا نا، ٹھیک ہے، تے خاص کر اس پارک نا۔ لیکن جیڑی آئی سی 14، 15 نے درمیان اتھا کانگ آئی سی، ٹھیک ہے، سیلابی ریلا ایک آیا سی، اس نی وجہ نال جیڑا نا پارک ایک کافی سارا ڈیمیج ہوئی گیا سی۔ اس تو بعد اسی دوبارہ بنایا نے، لیکن اس طریقے نال نہیں بنی سکیا۔ لیکن انہاں کورنگ بہت اچھی کیتی پارک، یعنی کہ بڑا یعنی کہ اس اپر محنت کیتی نے تے اچھا بنایا نے۔ میں یہ گل باؤ، اس گل اپر ماڑی تے احتشام بھائی نی وی بڑی بحث لگی رہی ہے۔ جیڑی کشتی ہے، اس نا کوئی ریزن سمجھ نہیں اچھنی پئی۔ تکو دریا اس کولوں کافی پچھے ہے تے انہاں یارو کشتی اتھا لائی نی۔ کوئی دریا وچ لانے دا پھر کوئی ریزن بننا سی، ٹھیک ہے، مقصد وی بننا سی کہ پانی کشتی لگی نی۔ اے یارو ہوا وچ ٹنگی نی، می اس گل نی کوئی سمجھ نہیں اچھنی۔ بات تو صحیح ہے۔ ویو چیک کرو، ویو پچھے کتنا زبردست اچھنا پیا۔ اچھا، جیڑا نا اے ہن کشتی اتھا چلنی ہوسی، تے بڑا یعنی کہ عوام کی اتھا مزہ اچھنا ہوسی، چس اچھنی ہوسی، جلے اپر بن ہونی ہوسی۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ میں یہ گل آنا ہے کہ اسی تساں دریا چ لاؤ، جلے دریا نے پانیاں نا جیڑا اپر بن ہوسی نا، اولا عوام کی بڑا مزہ آسی۔ بڑا حرامی ہو بیٹا۔ یعنی کہ میں اس سین نی گل کرنا ساں کہ تساں تھلیر کالونی نا تساں ویو چیک کرو کہ کتنا پیارا ویو اتھوں نظر اچھنا پیا۔ تے باقی تساں ماڑا ولاگ آئی کیسا لگا، لائک، کمنٹ، سبسکرائب ضرور کریا ہے۔ تے ملنے آں کسا اگلے ولاگ وچ، اپنا خیال رکھیا ہے۔ تے خدا حافظ۔ ماراں دبکا موڑ تے کھڑ کے نی، لک جاندے آ اندر نوں وڑ کے نی۔ ڈب گھوڑے گون موت دیاں گھوڑیاں، جٹ پھوکے مسٹینگ دیاں۔